ابنك ولي بوانو بكي وان نشي سوان بسوان نعم الله إله إلا الله غياث المستغيثين لا إله إلا الله خير الناصرين لا إله إلا الله خير الحافظين ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم أعوذ بالله من الشيطان الرجيم وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمن الصلاة وآتين الزكاة وأطعن الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم إنا نعوذ بك من البرس والجنون والجزام ومن سيء الأسقام. اللهم إنا نعوذ بك من الطاعون والوباء والبلاء. اللهم إنا نعوذ بك من الطاعون والوباء والبلاء. اللهم آتك رقابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم انصر الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين. رب ارحمهما كما ربياني صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين. حمد ثنا تعریف و تحمید شکر و صفات اللہ بدرگ و برتر سند ذات اقدس حق بے انتہا بیش بہا درود و رحمت درود و عدمت بر ذات مقدس مطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تسلیما کثیرا کثیرا. اثر نہیں چھو حق بنن اسے نو بار بار اللہ تعالی سن تعریف و تحمید بجا شکر و صفات بجا یہ میں حیثیت زی اللہ تعالی ہن چیس پٹ پنن احسان عظیم کرمت پنن منت عظیم کرمت اش اللہ تعالی ہن پن احسان ست نوودمت پن فضل کرم ست نوودمت اش اللہ تعالی ہن ہدایت اسلام تو نور اسلام کرمت عطا. یوی شسون عدت وقار یوی شسون مال و جائیداد یوی شسون سرمائی یوی شسون مقام تو مرتب اور یوی شسون پہچان یش وادہ دلیل زرب چھو اس مہربان تو اسد چھو محبت کرن پروردگار. گرچ ربن کر عمومی طور بیان پنس کلام مبین سندر ان اللہ بالناس لرعوف الرحیم بے شک شاء اللہ تعالی انسانیت اس پٹ شفیق رفیق رحیم مگر حدیث مبارکان کر تخصص اگر کنس پہچانو نائس میشا پدے توڑ تھاون پروردگار میسچا پدے محبت کرن پروردگار دلیل دس کاوڑ دس پہچان دس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن مسند احمد کے حوال محدث عصر شیخ البانین الصحیح صندر تعنمد بی ترکی حدیث مبارک طویل حدیث مبارک آخس وَإِنَّ اللَّهَ عَدَّ وَجَلَّ يُوتِ الدُّنِيَا بیشی اللہ بدرگ برتر یس دنیا شدیون کریم سنیس دنیا ہستی آباد پروردگار کریم سنیس آخرت ہستی آباد پروردگار متھین دنیا سندر تی پانس بغیر کونسی ہند محتاج آخرت سندر تھین سرخرو انسان اندر کامیاب کامران انسان اندر. آمین. فرماونی دنیا شدیون رب من یحب
ومن لا يحب يمس توت ثاون تمس تدمن دنيا يمس نوت ثاون تمس تدمن دنيا تمس تكاون تمس تشاون تمس تي بزنس تمس تي دينار تمس تي درهم تمس تي اغريكلتشر لاند تمس تي جاوا هشمت سوتي بدر ستاند ويد اون تمس تي ستابلتي سوتي ايكونومي ثاون مگر محمد الرسول الله صلى الله عليه وسلم فرماون ولا يوتي الدين چون دين ديون الله بدر گبرتر الا لمن احب دين چتس ديون معرفت چتس ديون اسلام چتس ديون كلمه حق توفيق چتس ديون يمس پدي چ محبوب تاون پدي چ محبت کرن پروردگار او هشنايخ امي قد اعاد کرن بار بار وضو کرو تو دوہرے لو اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يتوي الله تعالى وضو کرنو دے و توفیق یہ باقی کلمات پڑھو تا تیزو یہ تے پڑھن مش الله تعالى ہن دیت متمن من شرف یم بار بار چکرن اعلان بچھس گواہی دیون کون چون معبود براک سوائے حضرت رحمان بچھس گواہی دیون سچ وحدہ لا شریک بچھس گواہی دیون محمد صلی اللہ علیہ وسلم چتا سن بندے خاص بیتا سن رسول برحق صلی اللہ علیہ وسلم یل دوہرا ایک انعام کے دی پروردگار ساس روپی زا ساس روپی چور ساس روپی شن کمال اٹھوئی جنت ایک درواز چی کھولن پروردگار کس درواز اٹھ جنت ایک درواز چی کھولن یسی گواہی دی وضو کرن پت در دربار حضرت اللہ یہ ودہ دلیل اش محبوب تھاون پروردگار اس چ محبت کرن پروردگار یمس رب کر محبت تمس کیا میلن کل بخاری کتاب بدء الخلق راوی چ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اذا احب الله عبدا یل کنس بند شو ٹوٹ تھاون پروردگار یہ بشارت یہ خیر یہ بلائی یہ رچر کرزی یہ سر سی جماعت ساتا سانین والدین آتا سانین دریت ساتا سانین اولادن آتا آمین یہ لٹوٹ تھا ون کنسی بندس پروردگار پت کیا شوز دیوان رب نادا جبریل جبریل علیہ السلام و سلام از دیوان ناد بلویت انن پروردگار کیا شخص مانا ان اللہ یحب فلانا جبریل علیہ السلام و سلام ملائکت المقربین انہن سردار جبریل سبا علیہ السلام و سلام بوز فلان بندش امشی توٹ تھاون پروردگار فاہببہو ٹوٹ یہ رب یو ٹوٹ تھاون امس رب کرن حکم اس میتھو ٹوٹ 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 فیو ہب بہو امس سچ محبت کرن کس جبریل علیہ السلام وسلام یل جبریل دتو ٹوٹ فینادی جبریل فی اہل السماء پس اعلان کرن آسمان والن مز جبریل علیہ السلام وسلام آسمان والو آسمان اس پٹ کم چھے ملائکت المقربین فرشت ایمان اسم شارکان تمن منچ آخرکن ایمان بالملائکہ ملائکن پٹ انن ایمان یمدان نورانی مخلوق یمدان ہمیش اوبیڈنٹ فرما بردار یم گزا کھان نش پاخت مندہ یم نافرمانی نش دور یم ہمیش فرما بردار در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ رب فرماون جبریل علیہ الصلوۃ والسلام چکرن کومن اندر اعلان ملائکۃ المقربین اندر اے آسمان والو ان اللہ یحب فلالن
فاحبه فيحبه اهل السماء ربن چوفلن تھوم ٹوٹ تو تھوئی ہن ٹوٹ امس ٹوٹ تھاون ملائکت المقربین رو سوال زمین وال کیا کریں امس ثم يؤدى له القبول في الارض ام پچھ اد قدرت پانے نیچرلی امس بند سن محبت تراون انسانیت کس دلس من ذات پاک حضرت اللہ جل شان لختائنا یا نتائنا مگر رب چس محبوب تھاون جبریل چس محبوب تھاون ملائکت المقربین چس محبوب تھاون ام محبت وجہ دلیل یل اسلام انک اور اسلام اپناونک اسلام پھہلاونک تے اسلام ہدایت کر کنس بندس ذات پاک حضرت اللہ یہ کوتا اہم معاملہ ام القرآن ام القتاب سبع مسانی قرآن مجید نچوڑ قرآن مجید کن تمام موضوعن ہند کنٹیکسٹ کرن پیش کس سورہ فاتح یت متعلق اعلان کرخ لا صلاۃ لمن لم یقرع بفاتحۃ الکتاب نماز یمس نماز اندر آس سورہ فاتح امش تلاوت یہ کوتا اہم سورہ صحیح مسلم کتاب المساجد و مواد الصلاۃ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما چراوی حدیث بینما جبریل قائد عند النبی صلی اللہ علیہ وسلم دعا بنو جبریل اس اوم در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبریل اس تشریف تائت رسول رحمت صلی اللہ علیہ وسلم سندس خدمت اسندر سمع نقیدا من فوقه پتکن گئی آواز پٹکن گئی آواز فرفع راسه پن سر مبارک تل تھود محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پن چشمان مبارک تجخ آسمان اعلی ہس کن اما یہ آواز کیا جبریل علیہ الصلوۃ والسلام کو عرض کرن فقال هذا باب من السماء فتح اليوم یہ ہش آواز یہ درواز آمد کھولنا آز آسمان کو کس درواز لم یفتکت الا اليوم اس کے بروچن زہی یہ درواز کھولنا چھ گڈ نکلیٹ کھولنا آمد بحکم حضرت رحمان جل جلالہ جل شانہ فنزل منہ ملک ام درواز کن کو اخاص ملک نادل اخاص ملک کو نادل فقال هذا ملک نزل الى الارض لم ينزل قط الا اليوم یہ ملک شن ونیک تام روئی زمین اس پر ذات نازل یہ گڈ نکلٹ آمد روئی زمین اس پر یس آل ام درواد کن سوز رب کائنات فسلم یہ ملک آو ام کر سلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ چونکہ سلام کرن چھ سنت جواب دن چھ واجب جواب دیت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عن فرشت وٹ وقال ابشر بنورین اے محمد صلی اللہ علیہ وسلم بشس آمد دون نورن ہنز دون گاشن ہنز بشارت دن خطر ز نور کر تہی کن آز نازل رب کائناتن اوتیتہما لم یؤتہما نبی قبلک یم زنور آئی تہے اوت دن یم چھن امی برہ کانسی پیغمبرس علیہ السلام و سلامس آتا یم زنور کیاش فرموک فاتحة الكتاب گوڑنیت گو سورہ فاتح الحمدللہ رب العالمین وللدالین آمین اسلام اگو نور یہ دویم نور وخواتيم سورة البقرة لن تقرأ بحرف منهما إلا أوتيته بيگ سورة بقرة آخری آیات یم ازو پنن وظیفہ بناون پرت نماز پت گژھ اگو نماز ہندس پرت کنی رکعت مز نفل چھ سنت چھ
فرض جناز یس تہ نماز یہ پڑھ سورہ فاتحہ بیاگو پریت نماز پت سلام پھرن پت گس معمول بناون سورہ فاتحہ اک لٹ سورہ بقرہ آخری زیات اک لٹ پریت نماز پت فجر ظہر عصر مغرب عشاء فرموخ یس یم ز نور یم یت امتس بدریے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عطا آئی کرن یم یہ دشوئی نور پنن وظف بناین یس تہ دعا ام پت منگن سو دعا کرک قبول ذات پاک حضرت اللہ ام پت یس تہ حاجت تہ منگیو ام پت یس تہ مراد تہ آسہ بے اولاد چھکھ قرض دار چھکھ بیمار چھکھ پتھر پیمت چھکھ پریشان چھکھ ہمو تو گمو چھکھ ژوٹمت یم چھ زلہ پھز ہم تو گم ہم تو گم گم گو یمک وجہ معلوم ہم گو یمک وجہ معلوم چھن ہنگ منگ دل پریشان آز پرچو ماجہ آز پرچو تاجرس آز پرچو امامس آز پرچو مقتدیس ہنگ منگ دل پریشان زینن تہ رت کھیون تہ رت چون تہ رت پوشاک تہ رت مکان تہ رت کاروبار تہ رت ژونٹ تہ بنے الحمدللہ تھوڑا گو نقصان قصور اوس سونے کیا دے حصہ چھن مکمل دیوان وعدہ کرو حصہ دمو مکمل رٲش کر مالس تہ تجارتس تہ اولادن تہ مکانس تہ جائیدادس تہ ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ مگر امہ باوجود زینن زیادہ مینن زیادہ تولن زیادہ کھیون زیادہ چون زیادہ امہ باوجود پریشان نہ مقتدی سکون اندر تو نہ مولوی سکون اندر ہم یمک وجہ معلوم چھنا غم یمک وجہ معلوم امہ خاطر خصوصی دعا یہ گزو یاد تھا میں گوبے جامع دعا ہر مذاق دعا اللهم اني اعوذ بك من الهم والحزن واعوذ بك من العجز والكسل واعوذ بك من البخل والجبل واعوذ بك من زلع الدين وقهر الرجال وفي روايه واعوذ بك من غلبه الدين وقهر الرجال یہ دعا گس یاد کر اس کو واریا یاد مگر یہ مسنون دعا کرنے یاد بادشاہ مر ام جی ٹینڈس پہ لچس تو کروڑس حساب کمپیوٹر تگن چلاون کلکولیٹر تگن چلاون مڑس دکانس پہ بہت لچس اگر سودا کر منٹس من دیس حساب کر مگر جامع دعا نہ یاد سورہ فاتحہ مکمل تگن پارن پارن کی فرموخ یم تہ غمن تہ ہمن چھک روٹمت یس تہ معاملہ چھ درپیش یہ بنائی زی وظفہ سورہ فاتحہ سورہ بقرک آخری آیات یہ تہ منگک تہ کری روا ذات پاک حضرت اللہ مگر یل نماز من چھک منگن گوڈ چھس تعریف کرن الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین یل ساری تعریف چھ مکلاون تو وعدہ چیس کرن بہ کرے چونی اوت عبادت بہ منگے ژے اوت مدد بہ کرے چونی اوت عبادت بہ منگے ژے اوت یہ عقید ازو ہچن بزرگ یم یون لکٹ چھ بعد پارن بزرگن چھن بعد اوقاتن اندر آسن علم دپن چیس بہ کرے چونی اوت عبادت بہ منگے ژے اوت مدد گڈنک دعا چیز کرن اہدن الصراط المستقیم رزق برو میں ضرورت شاخال برو تو شاوال برو میں ضرورت تجارت برو میں ضرورت زراعت برو میں ضرورت دنیای جاؤ حشمت برو میں ضرورت اہدن الصراط المستقیم مے کر زی رہنمائی سز وتی ہز عرش والا مے ہز سد وت سز وت کیا ات قرآن کھولن پت سورہ فاتحہ اوت چھ پڑھن
پچھو قرآن کھولو ربنا وان هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم من سبيل ذلكم وصاكم به لعلكم تتقون اگر سیدوات چھے ضرورت یکچی قرآن ونن سیدوات چھے یمن ترہن پارن اندر بے انک شار محمد الرسول اللہ صلی اللہ علیہ سیدوات چھے آخ سوار وات چھے نا تو یہ جو تھوڑا گوار کارن اگر مین کت ایسے ونن ونن برا لگن کنسی ایسے بیاد اوقاتن اندر مین کت تھوڑا گرا گزرا مگر یہ تھا سوچو صبر کرن پتہ جو گوار کرن اگر دوران خطبہ تو مین کت ایسے باسن کان شریعت اس منافی میں جو ونن پت خطبہ مکلن پت خطبہ زوران جو نو تھود وات ہے کیا ونن سوار وات یشن بو ونن شکر ار ونا قران ون سوز وات چاخ امت چن سوران انسان منامز تقسیم کرنا اکوئی وات چھ سرات مستقیم یم وات ہند رہبر یم وات ہند رہنما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گبر مین عزیز مین شفیق مین کیا اوس ن خیر کرون سندر شافی مالکی حملی سہر وردی چکڑالوی یت زمان اس خور زمان دس پان پن زبان مبارک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قاونیا ابو بکر اوسا شافی مالکی حملی سہر وردی چکڑالوی عمر سب اوسا چورو منز کا مسلک اپناون عثمان سب اوسا چورو منز کا مسلک اپناون علی سب اوسا چورو منز کا مسلک اپناون عشر مبشرہ اسے چورن وطن منز تقسیم نعوذ باللہ رضوان اللہ تعالی علیہم تمن اس اکوئی وات یل تم گئی کامیاب پت پت پک نسج محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آج کیا گچھک نے کامیاب آج کیا چھ ضروری کرن امت چورن حصن منز تقسیم ایشا ضروری یو ہے گو زوال یو ہے گو تفرق یہ گئی فرق بازی یہ گئی افتراق یہ گئی انتشار اوے سے جامع اس کے رکھنے رہے دبن دین یہاں کرا چار مذہب ساختن رکھنا در دین نبی انداختن اقبال اس کتا دور گزرے رب دانن مگر لاش اس گون خطر تیار دبن ہے فقط توحید سنت امن و راحت کا طریق اقبال اس دبن ہے فقط توحید و سنت امن و راحت کا طریق فتنے جنگ و جدل تقلید سے پیدا نہ کر فتنے جنگ و جدل تقلید سے پیدا نہ کرنا سب بگو سی شافی بگو سی مالکی بگو سی حنبلی بگو سی فلاں بگو سی فلاں بگو سی فلاں علامہ اقبال تشی ونن اگر امن چی ضرورت اگر اتحاد ضرورت اگر اتفاق ضرورت تل تراوخیم سری پت پت پکن وول بن دل کس قرار چشمن دی شہجار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سورہ فاتح نماز پتہ پارو نماز منز تہ پارو اہدنا الصراط المستقیم مولوی صاحب است ذکر رکھنے رہے دوبن منگن چھس مالک الملک اس بہر دم مولوی انور رحمت اللہ علیہ دوبن منگن چھس مالک الملک اس بہر دم کریما گنج فضل کیا گچھی کم ماشو پڑھن جو مچ خاموشی سا کریما گنج فضل کیا گچھی کم گنج وزن خزانس گنج کت چھو نا سچوک فضل تھا ونول خزان تھا ونول سچوک سڑا قدرت تھا ونول سڑا جاو حشمت تھا ونول کریما گنج فضل کیا گچی کم مگن کیا چیزی سرات مستقیم اس پیٹھ تھا ام پور
تے مستقیم سا پیٹھ تھا امپور دعا ہر دم منگن تھا امی منظور چھے سے منگن اہدن السراط المستقیم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين مولوی صاحب چھس کاشر پٹھ ونا دبن چھس دعا ہر دم منگن تھاوم منظور پت قیامت دو پن دیدار ہاؤں جنتی ساروی کھت بڑ نعمت ہم نعمت تھی انشاء اللہ یت کلس ڈوک دت تت آر سن سند کیا سن سند دون پہ ضرورت دش پہ ضرورت سنگتر پہ ضرورت کیل پہ ضرورت امس چھ تھود وتھن کی امس خواہش کریں ظاہر کلس جھکہ لنڈ پانے آسس تان وات آئس ساری خواہش پروردگار کرک نا اس نعمت عطا اس کر جنت الفردوس اندر جائے آمین یم نعمت تہ مگر بڑ نعمت کیا قیامت دو پن دیدار ہاؤں ولین سارنے ہمسائے تھاؤں لکن چھ پام دین تہ دیتن لکن چھ الزام لگاون تہ لگتن دپن یم چھن درودی پڑن دپن یم چھن اولیاء کرام ماننے فاصلہ جائے چھن دنیا فاصلہ جائے چھ قیامت تتہ وچھو سوس کا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ سن وفادار شیخ نور الدین رحمت اللہ علیہ سن وفادار اولیاء کرام وفادار وفاشار میں تگل استحصال کروں یہ دس نامس پٹ قومس میں ون مخ یمے چھو ونن دپن چھو اگر ہدایت چھو طلبگار اگر ہدایت طلبگار لا معین الا اللہ ولا دلیل الا رسول اللہ حجت چھو ان کوئی دنیا سندر شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دبن حجت چھو ان کوئی دنیا سندر حجت چھو بس محمد رسول اللہ صلی اللہ علیہ مدد کرن اول چھن کا سوائے ذات پاک حضرت اللہ امیر کبیر سری پڑو میر سید علی حمدانی رحمت اللہ ترے لٹاو کشیر رحمتس مز کرنس جائے پروردگار درجاتن مز کرنس بلندی پروردگار محسن کشمیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ اگر چاہے برو عبدالرحمن شاہی بلبل سری پڑو رحمت اللہ علیہ زندگی کرن وفا سجیا پانچ جنوری اندک دعوت اسلام پیرواڑے اندر کشیر اندر پانچ جنوری نی سات جنوری اندک دعوت کئی عبدالرحمن شاہی بلبل رحمت اللہ علیہ زیادہ موقع دیت اسلامی دعوت پھیلاؤن کشیر اندر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ یم خانقاہ بن یم مدرس بن تم نے بولو بہ ونو بہ کیا ون نشس یوان بہ سو ون نعم اللہ الہ الا اللہ غیاث المستغیثین لا الہ الا اللہ خیر الناصرین لا الہ الا اللہ خیر الحافظین او چیز مولوی صاحب سی کریک نیرت بہ گوس اور یور آز موضوعس تو مگر مے اہل بیت تہ من ان شاء اللہ مگر یہ تروم ذہنس اندر کت دوپن یا اورادے فتیاتی فتوح الغیب فتوح الغیب گئی شیخ عبدالقادر جیلانی سنز اوراد فتیا کم سنز گئی میر سید علی حمدانی رحمت اللہ مولوی انورن ون کاشر پٹ کیا ونن دوپن اگر چو ونن چھ پنس پانس ناو ہنی پی ملتس پیٹ واس لوکن پرت ون بچھس ہنفی ہنیفی گو یکرو ہنیفی کیا گو یکرو ہنیفی ملتس پٹواس لوکن ون بچھس ہنفی مگر تیلی
سیرت ابو نعمان حاصل کر مگر تیلی سیرت ابو نعمان حاصل کر ابو نعمان گو امام ابو حنیفہ سری پڑیو رحمت اللہ علیہ تل پت تم سندس ونس پت پت سو کیا ونن ہمن مرگ دور کن گزرک دعا پر مگر ات کر زن کھڑا امام شافی دپن دوک انتہا ات کیا کرت کھڑا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ونن ات کر زن کھڑا نہ وجہ ونی ات کیا دی کرون کھڑا دبن خبر پکن وال اسم گشک یہ شو قبر وال اسم گن تم اسم ہی توحید اس کھڑ تمس مہ یہ توحید اس خلل لہذا یل مرغدار کن گزرک ات کھڑا کرت کر زین دعا کی اندری پڑ زی السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین انتم لنا سلفنا ونحن بال امام شافی دپن کیا چھن پروا ہیکو اوے چھ مولوی صاحب ونن کیا ونن دپن حنیفی ملت اس پٹواس لوکن پر من بچس حنفی مگر تیل سیرت ابو نعمان حاصل کر یا اوراد فتح یا طیف فتوح الغاب یا اوراد فتح یا طیف فتوح الغاب سبق از شاہ جیلان و شہ حمدان حاصل کر سبق از شاہ جیلان و شہ حمدان حاصل کر تبو کو سبق دس کوئی نہ مددگار سوائے ذات پاک کے حضرت تمو کو سبق دس کوئی نہ فریاد رس کوئی نہ فریاد بودن وول بغیر ذات پاک کے حضرت اللہ مولوی صاحب کیا شسو قیامت دو قیامت دو پن دیدار ہاؤں ولین سار نہیں ہم سائی تھا امن ولین اندر چھ اق ولی اہل بیتن ہن خاص ناو سو کس گو حضرت حسن بن علی رضی اللہ تعالی عنہ حضرت حسن گو نواس رسول صلی اللہ علیہ گوڈنک اولاد اس بطن مبارک زاو فاطمہ الزہرا سری پڑی رضی اللہ تعالی حضرت علی انتا یا حرب نا حرب ناو کیسا تو تس گبرا میں تو حرب حرب گو جنگ چونکہ تم بہادر تم اس لڑائی مز مشہور تمو دب یہ گیس بہادر بن کس حضرت حسن مجتبہ سری پڑی رضی اللہ تعالی فرموزنا عرب چن پسند کرنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امس نواس استائی ناو حسن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یو فرماون دبن بہشنو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم علمنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمات اقولهن فی الوتر وفی روایہ فی قنوت الوتر بہشنو وستم کلمات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امب وترس اندر پر امب وترس اندر وترس اندر چھنا دعا مانگن اس ات نبر کن کڑت یا گنڈت دشوئی طریق ثابت دشوئی طریق لڑائی نو ون کی کان تھن ات گنڈت کان کڑتن ات نبر یہ کمس ہچن حضرت حسن مجتبہ رضی اللہ تعالی گبر مین لڑائی بغیر جگڑ بغیر حدیثس اندر یہ دعا ثابت وترس مز پڑن اس تریم رکھ اندر کنو تتر کر نسہ حدیث سہ دعا ثابت اس دم دعا پڑھان اللهم انا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك الى الاخر سہ نسہ حدیث تل ثابت کی سہ اسمت فاروق عدم پڑھان رضی اللہ تعالی اس پان ہچن وترس اندر دعا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تم چمے کلمات یم بہ تہ بروہ کن بیان کر ہچن کس پن نواس حضرت حسن رضی اللہ تعالی عنہ کس حسن رضی اللہ تعالی
فرماون ابو هريره رضي الله تعالى عنه خرج النبي صلى الله عليه وسلم في طائفه النهار دعا بنيو اكدو دراي پنی گر دہل نبر محمد رسول اللہ دکس اکس حصس من درائے پنہ گر نبر چونکہ تک گرم تم کرم دوپہرس قیلولہ ام دہ درائے اکس حصس من نبر دہل ہندس محمد رسول اللہ لا یکلمنی ولا اکلمہ حتی اتی سوک بنی قینقاع نہ کور تم وی اس کلام نہ گو اس جرت اس کرو یور کلام با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بادرس مس بادر اس بنی قینقہ بنو قینقہ بادر ات پہ یت ون یہ گو لال چوک بادر جو جنگلات منڈی ہند بازر اتھے پہ بازرس ناؤ سوق بنی قینقہ ات ٹھہرے کینچس ٹائمس ام پتہ فجلس بفناء بيت فاطمة ام پت تلق پنن قدم مبارک وات فاطمہ رضی اللہ تعالی عنہا سند صحنس مس مکان کس آنگنس مس اتے دز کا آواز اسم لکو اسم لکو کت سچو سو بچ کت سچو سو بچ یمس بچس نالمت کرنے آمت پیار کرنے آمت محبت کرنے آمت وچھنے آمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی کرن بیان فاطمہ رضی اللہ تعالی عنہا اس مشغول یم آوری کتان کام من فاطمہ دت فوری آلوس جواب فظننت انها تلبسه سخافا او تغسله اس گو پن جائے گمان یم بچس نئی پلو لاگن یا سران کرن امس مل نانا جانس ست محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کور یہ گمان رت گمان گھن مسلمان بائس متعلق مگر ہائے افسوس آز کیا سوچن مسلمان بائس متعلق تھی تھی اس کور گمان یم پلو لاگن امس نئی یا سران کرن ام پتہ فجاء يشتد حتى آنكه وكبله فوراً رأي بر حضرت حسن رضي الله تعالى يروت پنسين مقدس ست محمد الرسول الله بوصل ایک دن امس خوش قسمت بچس محمد الرسول اللہ بوصل ایک حس دن من لاج حس کرنے نالم توٹک بوس چس دیون ام پت کورک دعا اللہم احببہ و احب من یحبہ خوش قسمت بچاس خوش قسمت بچ زنی خطر دعا عرش والی یتھوی زن ٹوٹ ام سید کرزی محبت یہ میں شروع حسم از بور رب سن محبت چکے فی یہ لے رب آئیسی ٹوٹ ایک اس بند استاون وول تل چنتے میں اس پرواہ پروردگار یہ تھوزن محبوب بیم امس ست محبت کرن تم تھزک محبوب اہل بیتن ہند محبت چھو ایمانک حصہ اہل بیتن ہند محبت چھو ایمانک حصہ اگر اہل بیتن ست تعلق آسی نفرت آسی بغض آسی نماز ضائع روز ضائع حج ضائع زکات ضائع پروردگار یہ میون گبر تھاون ٹوٹ یم امس ست محبت کرن تم تھوک ٹوٹ ون کوتاہ محبت اس امس ست مسلمان کرن ولن چ بخاری کتاب المناقب صلى ابو بکر الاسر ثم خرج يمشي فرع الحسن يلعب مع السبيان اثر نماز پرنوئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسجد شریف مز درائے نبر یل نبر درائے فرع الحسن یلعب مع السبیان بچن سید وچو گندن حضرت حسن مجتبی رضی اللہ تعالی عنہ فحملہ علی عاتقہ پنن شان پٹ پنس پھکس پٹ روٹک حضرت حسن مجتبی رضی اللہ تعالی ام پت کے ونس وقال بیابی اے حسن لوگ یا میون مول بلائی اللہ اکبر
حسن لوگیا میون مول بالائی شبیہ بالنبی لو شبیہ بعلی رلن چھک با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مول چھ حضرت علی رضی اللہ تعالی یہ نقطہ تھجو تیار فرمان چھ شبیہ بالنبی لو شبیہ بعلی رن چھ چال تو ڈال شکل صورت با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا چکن رلن حضرت علی رضی اللہ تعالی عنہ سے حضرت علی تش بوزن رضی اللہ تعالی اللہ اکبر کس منظر آئیسے وعلی یدحق حضرت علی چھ نگرہ نگرہ دیون یلی ونن حضرت ابا بکر رضی اللہ تعالی عنہ حضرت حسنس فرماؤن چس شبیہن بنبی ولا شبیہن بعلی رلن چک با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت علی سچین شکل صورت رلن حضرت علی شو حسن رضی اللہ تعالی عنہ اللہ اکبر حضرت حسن رضی اللہ تعالی یتی اوت نکی رالی ہے نا واز پرن ممبر اسپیٹ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح بخاری کتاب الصلح ابا بکرہ رضی اللہ تعالی عنہ چراوی فرمان رائیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی الممبر والحسن بن علی الی جنبہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم واز پارن ممبر شریف اس پہ تیوت اس محبت یمن سے تیم تھا یک لائڑی یم تھا یک تات ممبر اس پہ چو قدم مبارک ٹھہرے میت حضرت حسن مجتبہ رضی اللہ تعالیٰ عنہ بچپن از اندر یہ تزواد اس پڑن محمد رسول اللہ ممبر اس پہ یوت نکی یمن چھ اقوری بارنین فرق ویسے حضرت حسین حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ یم دشوے بارن اس یون یم از دپن اس چمو سواری سواری اس بنن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان مقدسن پیٹھ اس کھسن دوش مبارکن پیٹھ اس کھسن یم گبری چھ ونن یم خوش قسمت چھ ونن سواری چھ لاکم آسن اج دیو لاکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ فرماوان اک کریو دشن طرف ریش مبارک استاف بیاکھ کریو بے طرف ریش مبارک استاف اتھیو یہی کام اتھیو حضرت حسن حضرت حسین رضی اللہ عنہما ہم چھ بیت ممبر شریف اس پہ واز چھ پڑھن رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی کرن بیان وہو یقبل علی الناس مرت و علیہ اخرا اخ نظر شری ولکن کن واز خان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطیب ادم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ اچھو لکن کن وچھنا آسا اخ نظر دیون لکن کن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سویتی پھرن روی مبارک بے اخ نظر تراون حضرت حسن سکن رضی اللہ تعالی عنہ امپت فرموخ ان ابنی حوز و سید بودن والو یمیون گبر یمسنانا جان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ابنی هذا سید یہ میون گبر گو سردار کیا گو سردار سردار کچھ اس گنزر آون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولعل اللہ ان یصلح به بین فعتین عظیمتین من المسلمین امس گبر اس متعلق کرو پیشن گوئی زمانات مسلمان ایسے پانوان اختلاف زجمز گسن لڑن خطر تیار اکن داس حضرت معاویہ خلیفہ رضی اللہ تعالی بین کر خلافت دعوا حضرت حسن رضی اللہ تعالی مسلمان گو اختلاف ون کروا حضرت حسن سل بیعت رضی اللہ تعالی کن حضرت معاویہ رضی اللہ تعالی نوسی مگر یہ لیے زمانہ واتی یم ممبر پٹ چھو خوش خبری بودناون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہی گبر آئیس سو
یمس گوبرس یہ سعادت دی پروردگار یم سندے ذریعے کر دون عظیم مسلمان جماعتن صلح ذات پاک حضرت اللہ کاو گاٹ لیو اقلین گڑ چلاون والو اخ دن صحیح قرار بیاک دن باطل قرار دشوئی ون عظیم جماعت محمد رسول اللہ دشوئی ون مومن جماعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دشوئی ون مسلمان جماعت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہیکن گژھت کن سات اختلاف مگر قطعن تچھن شایا اختلاف کرنس پہ مین کت آسن بیس مولویس سے رلن قطعن چھن یہ چیز تہہ تو مے دیوان اجازت کہ اخ مولوی دیوہن اس باطل قرار بیاک مولوی دیوہن صحیح قرار تہ پڑھن پہ یم سن کت صحیح آسی تم سن قبول کرن کن سات خطا گھت شیر یہ گو دستبردار حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ یور تس وسط قلبی تاون امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تم سوز یتھ پہ دستخط کرت پن سگنیچر کرت ورک بلینک چیک یہ تھی آج ون کرو یم تھی کنڈیشن لکھو یم تھی شرائط لکھو تم کر کن شرط بغور قبول حضرت معاویہ رضی اللہ تعالیٰ شیرت گئی دستبردار حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں کو خلیفہ متفق علی مقرر حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پتہ کیا سپد برہ کن اگر زند تھی اللہ تعالیٰ برہ کن کرو بیان وآخر الدعوانا الحمدللہ.